الرحمن الرحیم حامیم پمانے اللہ پوئیگی تنزیل من رحمن الرحیم نازل دل دی کتاب دی د طرفا د مہربان ذات نام رحم کون کنا کتاب فصلت آیاته دا کتاب دے چو جدا جدا کڑے شوی دی آیاتنا دا دے قرآنن دلستو کتاب عربیان پاربای جبکی لقومی یعلمون دا پار دا کم چی پوئیگی بشیران زیر ورکون کے و نذیر او یرون کے فآرز اکثرهم انکارو کو مخواڑا دیرو دا دینا فهم لا يسمعون دیناوری دی لرام وقالو وایدی قلوبنا زړونه زمونگا فی اکنتن پا پردو کی دی مما داغسنا تدعونا چرابلی تمونگ لرا الی اغیتا وفی آزاننا پا وگونو زمونگ کی وکرن درنوال دی ومن بیننا و بینک حجاب او پا منز منگا او پا منستا کی حجابن پرده دا فعمل عمل کوا اننا عاملون یقینا من یو عمل کون کی قل ورطو یا انما انا بشر مثلکم یقینا زیم انسان ستاسو پشان یوها الیا وی کولش ماتا انما الہکم الہ واحد یقینا حاجت روا استاسو حاجت روا یو دے فاستقیمو الیہ کلا قدری گئی دی اللہ تا برابر شئی الیہ دی اللہ تا واستغفرو او بخنو غاڑی داغنا وویل للمشرکین او علاقت دے دا پارا دا مشرکانو الذین وکسان لا یاتون الزکاة نور کئی زکاة لرا وهم بالآخرتی او دیدی دا آخرتنا هم کافرون دے انکار کون کی ان الذین یقینا وکسان آمنو چیمان روڑ دے وعملوا الصالحات یو عمل کئی موافق دا سنت لهم دی لرا غیر اجر دے غیر ممنون نختمی دن کے